ربی جان، تی ا چایی دم نمو؟ الان دم کشه طرف آدم مرده، تی ا شکم نمو. تو الان چایی خوری بد نمو. تو ای چی گونی آوری؟ چی بو؟ چی خبر داره؟ ایتو موشلو خورده، ایتو خورده بوده. بگو چی بوسه؟ آخه، ایتو موشلو خورده بوده. ای فادم بگو، الان پول خورد نرم. آخه، زراب شم، زراب. من 100 بار بودم بادمجان کونی کار نرم. های مره گه زراب. مره به اون چی کار آقا بره؟ آقا. بیرنگ جان، خواهش کنم وارد حاشیه نبو بوستن. ا ربی ده او ربی نیه. کاری هم به زراب نره. آقا، من راجع به بهادر زرابی حرف زندی نمه. به کی؟ لیلی خانم. فرقی نکنه که آقا. لیلی خانم؟ آره، فرقی نکنه، داره، ما بشم. نه، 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 نه. نه، نه، که تلفن رو. جان ربی نه، بگو چی بوسته. آقا، انی پیر بومو کره، آفراسه دارم سوق گودن داره. الان بهترین فرصت بیشی داره نشان بدی. چی گی؟ فقط من یا ربی ما تو تی هوای دارم، تو می هوای بده. و تی نویم ری. بوش، بوش داره نشان بدی. آی زراب، آی تشریف داری. آره، آره، بوش. آقا، بس بیدینم، تو الان می جان قسم نخوردی که بعد از گلناز خانم که بوشه یعنی خواستگاری تره جواب نه فده، دنبال هیچ زن دیگری نیشی. عذرخواهی کنم، شاهین جان، تو هیچ چیز متوجه نی. گه عشق، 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 سه کلمه ولی آدم دیوونه می‌کنه. آدم دیوونه می‌کنه. بعد اون مال چند دقیقه پیش بود. الان دی قضیه فرق کنه. بوش داره. من با اجازه شم. بوش داره. خیلی آقایی داره. بوش. خیلی آقایی. یعنی بیرنگ 10 بار می جان قسم بخورد. تی جنگ زیاد مهم نی، آقا، بابا. آقا، بس بیدینم. ا پسر فرشید بومو. کو فرشید؟ بومو انه کار راه تا بد. کو فرشید داری؟ آقا، امی بچه محل ده چند تا فرشید داریم ما. کو محل؟ امی محل کو ایسه بره. ای محل کو فرشید؟ آقا، فرشید ده امی محل درون ایتا وام 50 میلیونی فوری خرید کالا خواستی. وام 50 میلیون فوری. 36 ماهه. اقساطی. نه، اون حله بابا، حله. وام کو فرشید؟ بیشیم تره توضیح. نه، آخه من نفهمم. آقا، فرشید، امی محل درون خاربار فروشی داشتی. ای مالیسه. آها، ده. آقا، چرا نشناسه، بجی لقب نره؟ کلاً همیشه عادت دارم اشانه سرکشی کنم. زای کم بید مدرسه هم که شهید اشانه سرکشی کودیم، سر زیمه. امروز هم با هم شیمی خدمت که بگم که ایپچه اشانه هوایه بدارید که انشالله بلکه اشانه موفق. بسیار عالی، نگران نبوسن. چه پدر دلسوزی ایسی. واقعاً دست درد نکنه. همه وظیفه‌ای که به هر حال از زاکان پذیرایی بکنیم، اشانه به هر حال تر خشک بکنیم. سلام آقا. ارادتمندم. جناب آقای زرابی. چایی بردم شمره لب‌سوز، لب‌دوز، لبریز با ترکیبات گل‌گاوزبان و ترنجبین. تقدیم با آقا، چایی من آوردیم ده. تو چرا آوردی؟ جناب زرابی، شیمی دست بند بو، بگفتم که من انجام وظیفه بکنم. آقا، تو ایشی کنی الان؟ بگفتم که بایم ایته عرض ارادت بدارم خدمت جناب زرابی بزرگوار. آقا، بوشو. جای تشکره، آقا چای باورده، زحمت بکشه. انا گم آقا. اشکالی نداره. جوانی دیگه. بفرما، آقا، شما بفرما. چشم. با اجازه. بفرما. با اجازه. آقا، خیلی زحمت بکشید. دست شما درد نکنه. به به، چه جوانی. ما در خدمت اعضای ایساییم، نگران. ای همه عین اعضای خانواده اید. بله. امره فرق نکنه. می خانواده اید. پرسنل، عوامل همی خانواده اید. شما هم نگران نباشید. بفرمایید خانم، شما چای میل بفرمایید. معلومه که در گزینش شما پرسنل خیلی کوشایید که جوانان خوب رشیدی مثل آقا خلاصه استخدام کنید. در ضمن همون بازنشسته هم ایسیم. بله. شیمی شرایط حالا ننم با بازنشستگان خوره نخوره که اگه وسایلی کاری چیزی خواستیم هم حتماً. بله، نه، نگران نبید. برای بازنشستگان شرایط خاصی داریم. تانید تشریف ببرید به صورت اقساط. هر چیزی که خواهید، فرش، مبل، هر لوازم خواب، هر چی خواهید ببرید به صورت اقساط. شما هم خواستید، همه در خدمت شما هستیم. خدمت در زمان دست شما درد نکنه. تشکر از شما. قربان شما. خیلی خوشحالم هستم. به سلامت انشالله. قربان شما. تشکر از شما. قربان شما. خوبی سیگا آقای نجفی؟ خواهش کنم. قربان شما. الحمدلله. چطوری با همین زحمتان؟ همین وظیفه انجام دهید. خواهش کنم. اختیار دارید. او مدارکی که خدمت شما عرض بکودم، اون فتوکپی بکنید. بله، بله، اتفاقاً کپی بیگیفتم همه مدارک و بدون هیچ کم و کاستی در اختیار شما. خواهش کنم، بفرمایید. فقط جسارتاً خانم تجارتی، خواستم بدونم که مدارک چه نیازی دارید، چه قصدی بکنید؟ خدمتتون عرض بکنم، اوطوری که شما مرا پیشنهاد بفرمایید که من قضیه خلاصه عنوان بکنم، هنوز فرصت مناسبی که دنبالش ایسم پیش نمو. من گفتم من مدارک پیش من بمانه، هر زمانی که تصمیم بیگیفتم یک سری خلاصه برگه‌ای بدارم که عنوان بکنم. متاسفانه هنوز خودم راضی نکودم که قضیه عنوان بکنم. پس هنوز اتفاق خاصی دنگرفته. آره، خودشان من همش منتظرم که، یعنی من فکر کنم که من اگه بخوایم بگم که ایتا خانواده‌ای که زمینی داره با میلیاردها قیمت، یهو من از راه برسم بگم من شیمی امرا شریکم. بله، خب، چه به حال خانواده، خیلی هزمش سنگینه. حتی خودمون ببم یهو شوکه بم. به خاطر همون نخواهیم که دلخوری، دلشکی پیش بیه. بعد خانواده بسیار گرم و صمیمی دی، از او طرف می میلاد ره زحمت بکشیدی، نان نمک بخورده، از او طرف از وقتی من با هم همش عزت و احترام، اصلاً یک جور خاصی همبستگی احساس کنم اشان امره. انشالله که فرصت مناسب پیش ایه و من عنوان کنم. انشالله که خیر. اما خب من هنوزم معتقدم که بهتر از راه قانونی ان کار انجام. بله، 100% از راه قانونی. اصلاً دوست ندارم که اختلافی پیش بیه. برای همون عرض کنم منتظر تا فرصت. و از یه طرفی من خانواده خودشون یه سری مشکلاتی داره، من نخوایم باری به بارشون اضافه کنم. خیلی ممنونم از شما. خواهش کنم. یه قضیه دیگه آقای نجفی. قراره در دو سه روز آینده می دختر و داماد از تهران بأیید و می نوه امره. اگر احیاناً می داماد یه مقدار عجوله و کنجکاوه در رابطه با قضایای تقسیم و ارث و اینجور چیزان، اگر احیاناً با شما تماس بیگیفته و صحبتی از طرف من عنوان بوکوده، هیچ نمایندهٔ من نیه. یعنی اختیاری از طرف من نره. نه می دختر، نه می داماد، نه حتی می پسران. مگر من تا حالا اون بنده خدایان مره گفتگویی بداشتم یا اصلاً شناسید مره؟ نه، شناخت از روی ظاهری نه، ولی صحبت‌هایی در مورد شما بوکودم، یه مقداری راجع به قضایای وکیل و اشان توجیه بوکودم. خب، باشه. ولی مطمئن ببید که نظر من با نظر اوشان فرق کنه و من خودم حتماً خوایم اقدام. جای هیچ گونه نگرانی نیه. خیلی ممنونم از شما. خواهش کنم. در ضمن، در رابطه با او چکی که شما خدمت تقدیم بوکودم، هر زمان دوست بداشتید، تنیدی پاس. متشکرم، دست شما درد نکنه. خواهش کنم. شما واقعاً خانم نمونه و منظمی ایسید. خواهش کنم، خواهش کنم. قربان شما. سلامت باشید، سلامت باشید. سلام بهرنگ جان، خوبی؟ دوتا. آقا، گوشیم ساله دو پیامت نیومد. بیا اشکال، دوتا گرفتم، حالا یه دونه من، یه دونه تو. چه فرقی می‌کنه؟ من بقیه شروع کنم. اشکال نداره. حالا دیگه گرفتم دیگه. چی بکنم؟ چه خبر؟ سلامتی دیگه. چرا خوشحالی؟ آقا، نمی‌دونی مگه هنوز؟ بابا اینا دارن میان. بابای تو؟ آره. آره. بعد بابا اینا چند نفر هستن؟ اتاق تنگه. نه، زیادن. ببین، ما خانوادتاً عادت داریم که اتوبوسی اجاره بریم. زیادن آقا، اینجا یه دونه دانه اتاقه. شما چند نفر آدم می‌خواین اینجا جا بشین؟ من هتل بری، یه دونه ویلا بشی سرا بگیرن. آقا، نه، نه، چون ناراحت شدی تو. ما اینجا اصلاً راحت جا می‌شیم. خیلی من ناراحت نیستم، من خیلی راحت شما می‌گم. اتاق کوچیکه، تو هم می‌گی اتوبوسی می‌ریم. نه، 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 اصلاً همین ما اینجا جا می‌شیم، خیلی راحت. نون که نمی‌خوریم. آقا، من دیگه برم. شبت بخیر، برم شام بخورم. شب بخیر. خداحافظ. خب. عجب روحی داره دوباره. اصلاً روشن ماه گاهی وقتا خوب حرف زنه. چه خیلی اعتصاب بیگیره دوباره. بیام که. نه بابا. نه، نه. با جان بهرنگ نه، ناراحت نوز آقا چی؟ باشه، من گم، با چشم. شما هم سلام برسانی بلا می سر. شما هم سلام، داشتن سلام برسان. کار نری؟ تی قربان، خداحافظ، خداحافظ. بیتا! بیتا! بله ماما. چیه؟ چیه؟ تی عمو زن بو. حتماً دوباره دعوت بوکوده جزیره با غذای کوهستانی حتماً. مخسر کودن دری؟ چیه؟ چیه بوسته؟ دوباره چی بوسته؟ خب ا فرشته‌ی خدا ا تیمور چه گناهی بوکوده که تی عمو زن الان زنگ بزه که چره می زاکه ا کور از همه جانه لک بزه؟ چره لک بزه؟ چی بوکوده ازه؟ لک چیسه؟ ما چنه گوشی دون چنه لک بزه؟ بلاک کودم تیمورو. چرا؟ یعنی از همه جا حذف کودم. چرا آخه؟ آخه چرا آخه؟ آخه مامان جان، صبح بیشی مره پیام فدی، سلامی به گرمی آفتاب، خداحافظی به سردی مهتاب. آخه چیسه آخه؟ آخه چیسه؟ مگه ما تره بگم آخه تو آدمیزاد نیه، مگه چرا جو اخلاق دری آخه تو؟ یعنی چی؟ هر رفتار چی تو اصلاً هیچ ذره به من نشه، هیچ ذره چی مردم‌دار نیه. آخه چیسه اصلاً؟ تی عمو پسر تره بوگفته سلام، خداحافظ، شب بخیر. آخه مامان، چند بار بوگفتم آقا تیمور، خب باشه، سلام بوگفتی ده بسه. هر روز، هر روز اول هفتهٔ خوبی داشته باشید، آخر هفتهٔ خوبی داشته باشید. آخه چیسه آخه مامان، عیبه. تو همه جانه ده بدبخت تو تاکید بوکودی فلان کار کودن نبه، کاتویی آوردن نبه، رفت آمد نبه، 5 سال می منتظر بیسه، می پروژه تمام به. خب باشه، همه بوگفته باشه. حالا ایتا تره صبح وریزه گه سلام، برو که باز خدا. مامان، مگه من در مورد حسام او قضیه سیر تا بیاد حسام کیسه؟ او خواستگار ده. یعنی خودم مگم اما موافقت بوکودیم؟ من تره بوگفتم باشه، من تره بوگفتم باشه، اوکی تو، انا بلا کو اوته بیگه خواستگار بایه، من تره حرفا بزم. خب ماما، من چیزی نگفتم که، من حرفی بزنم مگه الان؟ گفتم کمتر پیام فدده مره. سریع، سریع بشانه آزاد کون. تیمور سریع آزاد کون. الان نت ندارم، بعداً. نه، الان زنگ بزن، زنگ بزن، گو بهرنگ تلفن بگیره. خب باشه، چشم، چشم. تو مره بگو بیدم، قضیه مهمان چیسه؟ امان درم را. ده هم بقو تو مره بپرسی، ما هم درم از سوال جواب بدم. بهرنگ ایسه جواب بدم، تی پئر ایسه جواب بدم. ده اصلاً ده بقو تو بپرسی. اما چرا 2 روز مهمان خوأیه بأیه خانه درون؟ بابا، 2 روز مهمان خوأیه بأیه خانه درون. مهمان حبیب خدا. خب باشه، مامان جان، باشه. من حرف نزنم که تو چرا دعوا داری همش آخه امی امرأ؟ خب باشه، چشم. حالا کیسه مهمان آخه؟ بوشو فکر فهمیدنه، بوشو. هم بودو. تره گم بودو. بوشو اول کارم کن که امروز دوباره زنگ نزنم، اعصاب نره. باشه، چشم. او آموزنم من بیده، او تیمورم من بیده، او خانواده‌یم من بیده. دس از سر تو اونسین، تا تره عروس نکونی، دس بکش معامله نی بلا می سر. حالا بس. اوف. مادر جون! بله، بله. مادر جون! بیا، بیا، با اینا اومدم. به، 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 سلام. سلام، وایسی. خوبی؟ سلام علیکم، سلام علیکم. حال شما، احوال شما؟ سلام علیکم. خوب هستید؟ حالتون خوبه؟ به، به، خیلی خوب. سلام. چقدر دلمون برای شما تنگ شده بود. خوبی؟ به، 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 به. چقدر شکسته شده. وای، تو خیلی ماهی. گل بزنم. واقعاً دلم لک زده بود برای این خونه. خیلی عالی. به، به، دارم میام، دارم میام. به، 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 سلام علیکم، سلام علیکم. احوال شما، خوب هستید؟ قربان شما برم، حالتون خوبه؟ شکر. نه، هم پسر خدا بیامرز دختر، آقای پیرزاد. می‌شه خانم کوچه دختر بارم. دختر مهتاب خانم و مهتاب خانم آقا اسفندیار، می کوچه مریم. کوچیک شما. خیلی ممنون، قربونتون برم. خیلی، خیلی آقای شما. ببخشید، یه مزاحم حسین پسرم. خواهش کنم، اختیار دارید. یعنی پسر من هیچ فرقی نمی‌کنه. چقدر هم مهمان نوازن، خیلی مهمان نوازن. قربان شما، خوش سلامت باشید. همین خیال راحت که همین پسر بیدی خانواده خوبه. معلومه، معلومه که به ما می‌خواد خوش بگذره. سر رسید، همه مهربانی شما رو معلومات کنم. آره. خب، بلم، می‌شه وسایل پیاده کنیم. بریم. آره، آره، بریم وسایل رو برداریم، وسایل رو برداریم. ساکا رو برداریم، وسایل رو برداریم. وسایل رو برداریم، ساکا رو برداریم. بچه‌ها، رسیدیم به شما. ببینید، خوشگله. بس وسایلان اوسانیم. بده، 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 من ایتا برم. نه، نه، نه. ایتا که شما جان، سنگین نشه. بذارم کمک کن. چشم، وایسی. ما بریم، بریم، من کمک کنم. بیا مامان جان. کمک کنید. من کمک کنید. بریم. بازم دارید بابا. نه، نه، ده اشان خودم برم. من می‌بندم. بریم، بریم. به، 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 به. خواهش کنم، خواهش کنم، بفرمایید، خودتان خانه برید. وای، ببخشید، شما مزاحم. اختیار دارید، اختیار دارید. صبحانه پیش دیگه. اختیار دارید، خودتان خانه برید. زیبی چقدر شیطانی کودی، چقدر حیات. این چیزای مره یاد. آقا، دوست می‌گی، ما تو یاد آی بازی کودی. سرما خوردی، آمپول زن، اما یعنی آمپول بزن. تمام حیات و بودو سویا. ترسیدی، آمپول ترسیدی. آقا روشن، آقا روشن، ما حالا حالا با شما کار داریم اینجا. واقعاً عجب هواییه. گیاهان تازه داره نفس می‌کشه. خیلی باحاله بابا، خیلی قشنگه. این حیاط جون می‌ده. سلام. سلام. خوب هستین؟ ممنونم. شما کی هستین؟ من دختر آقا اسفندیارم. آه، آقا اسفندیار. شما باید آقا چی؟ خب، مرا شناسی؟ بلنگ. چی؟ نه، نه، یه چیزی، نه، بهرنگ. بهرنگ، آره، آقا بهرنگ باشین. آره. میلاد در مورد شما گفت. میلاد، آخه شما اتفاقاً میلاد می‌گفت من خواهر میلادی شما، درسته؟ بله. میلاد می‌گفت من خواهر مریم کوچولو، مریم کوچولو شما. میلاد به اندازهٔ ذهنش صحبت کرد. این حیاط جون می‌ده واسه آتیش بازی. آتیش رو درست کنی، یک کباب بازی. از همون آتیشش هم یه دونه چای قوری قشنگ بزنی روش، اون چی، چای زغالی درست کنی. عجب هوا چی می‌گه؟ اسفندیار فقط به فکر اونم انجام می‌دی. اونم انجام می‌دی با آیستی. قربونت برم. برن. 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 خیلی بزرگ شدی. ما همش می‌گم بچه است. ماشاءالله، ماشاءالله. خیلی ممنون. قربون شما. بهرنگ جان، سلام. سلام میلاد جان. داداش جان. ببین، دوست، اصلاً بهرنگ داداشی بود. من و میلاد خیلی صمیمی شده. آره. چند وقتی که اصلاً بودی. جانم داداش. خانواده ما هم همه تشریف آوردن دیگه. بابا اسفندیار، مادر، اینم که دیگه خواهر گلم. بله، بله. بله. خواهر. من می‌خوام برم اونجا عکس بگیرم. برو، برو. تو ببر بالا تا من. باشه، فقط برو. عذرخواهی می‌کنم، من می‌خوام اونجا کارتماش خیلی بامزه باشه. نه، نه، چی، شوخی می‌کنیم. بهرنگ جان، بیا با خانواده من سلام علیکم. بیا. بهرنگ جان، بیا. آره. برو آبجی. حالا خیلی حرفا داریم برای هم دیگه. آره، آره، آره. تصمیم داری چند روز بشینه؟ هستیم، حالا هستیم. آقا، اینم آقا بهرنگ. بی پسر، بی پسر، بی پسر. پسر، ماشاءالله. پسر شماست؟ بله، بله، پسر مایه. خدا حفظ کنه، خدا حفظ. خب، ده شما رو سر پا نداریم. خواهش کنم، خواهش کنم، بفرمایید، بفرمایید. بفرمایید، بریم یه دوش بگیریم، بریم یه دوش بگیریم. بله. بفرمایید. خواهش کنم، بفرمایید، خواهش کنم، بفرمایید، خودتون خانه، بفرمایید، بفرمایید. با چه هوایی، چه خونه‌ای! چقدر حال می‌ده. با چرا این همه وقت نمی‌اومدین؟ خدافظ تهرون! سلام گیلان! خاک امره وار. 24 ساعته که بابا، سرمون خوسی نره، سرمون خوسی نره کی. اصلاً کیف بده، بیدی هر هر کنم. بگم خداحافظ تهرون. ای، تو ده چرا دهن نبازه خدا به تهرون. تو خیلی بس بشو دی. لا، بشو که ده بنا بخور. بشو تو که، تو ای چرا سی، دیرم بشو کار سر. کار سر. مگه اون جمعه نیه؟ چی گویی، چی گویی؟ جمعه چیه؟ تی حواس جر پرته. امروز سه‌شنبه. سه‌شنبه. بابا، می شکم درد. حتی تا بگو سه‌شنبه تی شکم درد مامو. ما سه‌شنبه می شکم درد. یعنی چی بیخوده گپ؟ من را دیگه بشو. بیدی اشه بیخوده گپ. من نگاه بکن بیرون. رفتم بالا، مامان، رفتم بالا. چه باغچه‌ای داری. من حالا حالاها باهاتون کار دارم. چهره ساده و بی‌ریایی دارین. شما چه چهره مهربونی دارین. یادم باشه که عکس بگیریم با هم دیگه، چون من فالوورام بالا. بله، بله، بله. حتماً. حالا ما یه ذره روسریم خراب، بعدم عکس می‌گیرم. من برم پیش ماما اینا. با اجازه‌تون. با اجازه‌تون. با سلامت. مواظب پله‌ها باشید. چقدر دختر با ادبی بو، نه؟ بابا، با ادب بو، با ادب بو. کتاب جلو اشانه های بده. نه بابا، اوته نیو. از زای چی بگم؟ اشان چی تقصیر داریم؟ بیدین بالا میسا. نه، من بشم شه فروشگاه بایم، اشان ایساده ده، خیلی بس. دی ایته شبه گفت، دی اصلاً تو دی صبر ببر بجور. نه آقا، حتی که مثلاً خیلی بس. خیلی خیلی بس، امشب شدی خیلی خیلی. اوش خیلی شدی. نه بابا، من گلش فروشی، حالا تا وقت نمی‌دونم، بس، نیست. ده مهم نیست. باش، خداحافظ. باشه، سلام، احتیاط بکن بالا میسا. آی، اعصاب پاساب نره، دی هنو باسی گمه. هنو اصلاً گفتن نبی، دی هنو بی کنیم. وای، عذرخواهی کنم. کم حالا که مثلاً ایته شب خواید بیست، تی زیادم شما بدرفتاری نکنید. بده ده خاطری خوی ایته شب بودی، اگه خواید بیست، خاطری خوی بده. باشه، باشه. تو پولیس زمین زمان کر با هم دوشی گیری کرد، نوا باید گیری. ایته شب، ده بودم. خیر، خاموش می‌شه. خارزاری امیره بابا. مامان، فقط اگر بگفته آقا دو تا شب خوایم بیسیم، اشکال نره. دو تا شب، به نظر من، که ما ده مهمان ده الکی اشان زاوران نکنیم. دو تا شب خوایم بیسیم. خیلی خوب، بازم باشم، ایته شب اشان زیاد. باشه. چی بگو ساکت؟ ما تا دی خیلی بشه، تو رو تب می‌گی، ما چه بره. اصلاً شیمی هم بی‌معنی، شیمی ان رفتار کردار دینن تعجب کنه، گروزن شد. یه ما دیوانه ساعت دو حالا شب بگم بیشه خانیه. بگو ده، من تو بگم گویم. یه اشین اکوشن فیلفل دوگو بده، ایمشب بگرزد بشد. سری اشان بیگیفتنه، اشان ده ایسا مرده دیدی؟ کیف کرا کنو. ما آی خوایم بیسم، آی خوایم بیسم. خیلی کن خلا خانی آی بیسه. خلا شو به سر خراب کنم ری. خیال بگو. خارزاری امیره بابا. مامان، فقط اگر بگفته آقا دو تا شب خوایم بیسیم، اشکال نره. دو تا شب، به نظر من، که ما ده مهمان ده الکی اشان زاوران نکنیم. دو تا شب خوایم بیسیم. خیلی خوب، بازم باشم، ایته شب اشان زیاد. باشه. انده ده دیوانه بوسنه را الان. ده که ده نیسه، ده گم نیسه، نیسه. خیلی خوب، بوشو ده برم سارت. تی اعصاب پاساب نره، بسی گم نمال نره. ده گم نخوای بچه. ده بوشو دری. یه، امره شیم دور دور گل، من، تو، ستاره خانم، تیمور، دیدره، دیدره، شیم دور پر زنیم. دوست داری اونم؟ وای، فقط من، فقط بیدینم تو ایته دوزاری مره عروسی بوکودی. اینی چک پیش کنم. مرده ماشینه. از وای وای. وای، من فقط بیدانم تو ایتأ دوزاری مره عروسی بودی. امی ماسه آسه پاس نه ماشین داره نه خط یازم بشه. یعنی چک‌پیچ پوشت چک‌پیچ. خیلی خوب، بوشو ده، بوشو. هسه سرما تره بدر نوری، تو بوشو بیا من بازار تره گلای بگیرم، اول تهیه کنم، با چشم. اگه نوش ده مره بو آفه. من پامدور فکر خواهم پامدور خوش کنم. پامدور چی اول فه هوا یخ کنه آدم سوجان ابه می. تی دیل صاف کون دنیا قشنگه، تود بیرون غمه کی وقت تنگه. بگیر دست اونی که بیقراره، کی ده قلبی نبه باز پاره پاره. بیلی مهر خدای تا بمانی، پورا کون تی دیله با مهربانی، پورا کون تی دیله با مهربانی. بیلی مهر خدای تا بمانی، پورا کون تی دیله با مهربانی، با مهربانی، با مهربانی. یه خنده بوکون هیچ غم نمانه، بده نمانه، بده نمانه. وگرده دیل خوشی باز تره دوخانه، تره دوخانه، تره دوخانه. تو وسی زندگی امره بسازی، نباید کی تره هرگز ببازی. تو وسی زندگی امره بسازی، نباید کی تره هرگز ببازی. بگو مهر خدای تا بمانی، پورا.